الرحمن الرحیم۔ دوستو، اڄ ساݙی شناخت دا ݙینہہ ہے اور میں صاحب اقتدار لوکیں کوں آکھݨ چاہساں، اساں سرکشیاں کوئی باغی نہیں، متاں ساݙی کہیں کوں ڈھا ݙیوو۔ اساں سرکشیاں کوئی باغی نہیں، متاں ساݙی کہیں کوں ڈھا ݙیوو۔ اساں ٻال سرائیکی صوبے دے، کجھ آکھوں گلہ تاں ݙیوو۔ ساکوں آگ دا چٹڑا ساڑی پئے، ساکوں اپݨا چھپر چھاں ݙیوو۔ اساں عاشق قوم سرائیکی ہیں، ساکوں ماں ٻولی دا ناں ݙیوو۔ نعرۂ سرائیکی! سرائیکی! اے جیڑھے لوک اساں کٹھے تھی کے میڑ آئے کھڑے ہیں، اساں اڄڑی قوم دا حق منگدوں، نہ ݙیندے کہیں کوں گھار عزت۔ اساں اڄڑی قوم دا حق منگدوں، نہ ݙیندے کہیں کوں خوار ہیسے۔ جیندی 7 کروڑ آبادی ہے، متاں سمجھیں توں ݙو چار ہیسے۔ ساݙے سینے درد وسیب دا ہے، نہ کہیں دی وٹھ ونگار ہیسے۔ ساکوں عاشق قوم پرست آہدن، اساں قوم دے خدمت گار ہیسے۔ نعرۂ سرائیکی! کیوں کہیں دی ذات اچ ضم تھیووں، ساݙی اپݨی ذات اوقات ہے پئی۔ کیوں کہیں دی ذات اچ ضم تھیووں، ساݙی اپݨی ذات اوقات ہے پئی۔ ساݙا اپݨا خویش قبیلہ ہے، رب ݙتڑی ہر سوغات ہے پئی۔ ہے وکھرا لہجہ لفظیں دا، ساݙی ماں ٻولی مرجات ہے پئی۔ اساں عاشق فخر کریندے ہیں، توڑے قوم بلائیں دے وات ہے پئی۔ اور موقع دا میرا آیا کھڑے تے میں اپݨے وسیب کوں ہک پیغام ݙیساں۔ اے ووٹ تیݙا کوئی پرچی نہیں ہے، تیݙا دین ایمان ہے۔ اے ووٹ تیݙا کوئی پرچی نہیں، اے تیݙا دین ایمان ہے۔ ایں ووٹ تیݙے the power نال کھوٹا ونڄ ٻہندے ایوان ہے۔ وت فیصلے تھیندن مرضی دے، تھیندی قوم ساری پریشان ہے۔ تیݙی ووٹر نا انصافی توں پیا روندا پاکستان ہے۔ اور جے ڄاݨدا ہیں او تیݙا نہیں، توں ووٹ تے کیوں اعتبار ݙیندا؟ جے ڄاݨدا ہیں او تیݙا نہیں، توں ووٹ تے کیوں اعتبار ݙیندی؟ اے 70 سال کوئی تھوڑے نہیں، کیوں ول ول آپ تے بار ݙیندی؟ کجھ سوچ سہی فرزند وطن، کیوں گزرے وقت وسار ݙیندی؟ توں ووٹر قوم دا مجرم ہیں، قوم کوں توں پیا مار ݙیندی۔